نو زیارت نه راشي نو هغوی د سهار سنت د فرضو نه پس کوي نو زه به سره څه وکړم دا جمع ولاړ یو کس سنت شروع کړي بیا قصدن منمات کې جمع کې شامل شي جمع نه پس شروع سنت په بیا رسته کې ورپسې شه فجر के अलावा बाकी सुन्नत कोई पढ़ता है अचानक जमात खड़ा हो जाए और बिल्कुल इनहराफ से जमा की शिरकत शाबा أنفال مغاني متوي تذهب ريحكم قوة مراد حرب مراد نصوات او نافله عادي تویل کېږي اطفال دا یو زیات شي د راځي د الله اعلی رحمت الله لپاره تللی دا په بدل کې زیاته حصہ بدل کې نازله ده او شوکه وتوسل ان غیر ذات الشوکه تكون لكم مراتنا شوکه حتى وي د نيزي او د طولي هغه حتى وي مراتنا وصله ده مردفين الله برولي جدا لفرشتي فوجا بعد فوجا ردفني وأضفني في شاتكم ناس مردفين يوم الفري بشاتا لك أتاكم فقطوانا زورت وانا باشر وصكي وجربوا ذوق الفرمان للمراد فيركبه وانا يجمعه وشرد بهم من خلفهم يفرقه دعوها إنه خلق في قطة جداشي ويريجي بين جناحه للسلم سلحة التي يسلم وسلام يوشيري وسلم الحوضة حتى يسخن في الأرض يغلب الكثير غالب شيء قال مجاهد مكاء قال له مخلوق شبيلي وهل أو تصديات سوفير عام شبيلي وهل أو ليثبتوك أو يا تصديات لا سنو تقول تقوي ليثبتوك لأن البيغمبر مبارك صادق جول بكلا يحبسوك أو يقتلوك أو يخرجوك إذا رونا ذوكي كلمتين كافران وكلم شباب مراتب الكافران دي لحقنا كانوا بوجادي ويجينا ومنفر من بني الداع ساقي بحق نازل زي شباب وبهم على حسب ما محمد بن اسماعيل على حسب ما قال الذين رجعوا عبد الله رضي الله عنهم نشر التوابع عن الله والرسول والذين يعلمون ورحمة الله او داخل بحق نازل دي بعد ټول کافران مرادي اصل کې اړیکه ته دعوت ورکړي تاسو راځي ربي نو څنګه قرآن وره یره نحن صم من بكم موږ نرو موږ کامل نرو یا موږ څه شي راکا جبه کار نه کوي اته استهزاء دی وکړه ورپسې شاه واحد رب حياة روحانيها وأنا أريد أن تجيب أجيب ما يمكن أن يسمعه ومن قرأت النساء ولا قرأنا شوطا عن قبيل عبد الرحمن بن حسن عاصم بن حازم عن سعيد بن معاذ رضي الله عنه على كل صليب وقال رسول الله صلى الله عليه وسلم ودعاني من معي حتى أصليت ما كان البصر لهم فقال أنا أشياء أن يقول الله يا أيها الذين آمنوا استجيبوا لله ولرسول الله وعصموا قال وعلم تعالى رسوله في القرآن قال أنا قلت فقال رسول الله صلى الله عليه وسلم وليأخذ فذكرت له وقال وعاد حسن شوطا قبيل سمع حسن سمع وسعيد رضي الله عنه رجل من أصحاب النبي صلى الله عليه وسلم بهذا وقال الحمد لله الذي عليهم أثر المثاني فهو قوله وإقال اللهم إن كان هذا هو الحق من عندك فأنزل على إجابة السماء وإن على معينة رحمه الله. سفيان الثوري الذي تسمى الله مطور في القرآن كما في الفعل كم دي القرآن اما طور په قرآن کې راغلي د مراد څه شی دی دا نظر یې راوړی نه دا ورته چې به د عذاب نه مراد دی قرآن حکیم کې راځي ان کان بكم اعظم من مطور څه دی ان کان بكم اعظم التقوا عذاب نه مراد ام باران ته مراد دی څنګه دی او كنتم مرضى أن تدعوا أسلحتكم نالتعام باران مراتقا تردريدا أو تسمية العرب غيث باران فغيث ينزل الغيث من بعد ما خلدوا شبه ومن قال حدثني عمر وقال حدثنا عبد الله بن معاذ قال حدثنا علي قال حدثنا شعبة قال الحميد وهو يذكر فيه من الساحل الشيعي سمعان أن رواية رضي الله عنهم قال رجال الله كان هذا هو محمد هذا القرآن فأتي كان وشبه ذلك
ما كان الله ليعذبهم وانت فيهم چې تاسو یې عذاب نه ولا تا برکتا وما كان الله معذبهم وهم يستغفرون نو دې خو نه وي او مسلمانان پکې موجود او استغفار کاوه ها سبب موجود دي مبالغ موجود دي چې هغه وجود دا مسلمانانو ضعیفانو مسلمانانو استغفار ها فقوله تعالى وما كان الله ليعذبهم وانت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون وبه كان حسنهم دون ذلك قال حسنا عبد الله بن معاذ قال حسنا لي قال حدثنا شعبة عن النبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم قال عنه قال له وان كان هذا الامر ذلك فاخبر عن الحجاج الى السماء الى الجعلان ان فنزل ما كان الله ليعذبهم وانت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون وما كان الله يعذبهم الله وهم يستغفرون سبب موجود دي جي شبا والله يقاتلهم حتى تكون كل لله وبه قال حدثنا دين لله دا مطلب نه چې ټول خلک مسلمانان شي دین لله غلبت مراده ده چې دین لله څه چې کافران جزیه درکې دي د خدای دینو مانه کنه یو حکم شرعي او معنا اعلان کلمت الله تعالی ها بادشاہ د مسلمان شي ها دولت نوزید علی سے مرکز یا ول نه کې لکه الله په خپل کتاب کې ذکر کړی وقال يا ابن اخي اير والا فذا په دې دوه قسم کنه او عمل کوونکم اقتالونکم دا ما ته محبوب دی په دې آیت وکړه کم یو دی یقول من يقتل مؤمنا متعمدا الى اخرها لکه پیږي کنه ان طائفتان من المؤمنين اقتتلوا فاصلحوا بينهما په دې دوه قسم او عملونکم نو ثواب نشته دا یو استحبابي حکم نه کړی نو عملونکم استحبابي حکم دی پروا نشته دوه کدا چې عملونکم او په دې دوه قسم عملونکم شاده چې من يقتل مؤمنا په دې مصح وبان دي نو که یو سره مرګري شه بل مسلمان بوجنا بل سره مرګري شه بل بوجنا ما ها الله کوي وقاتلوا حتى لا تكون فتنه ابن عمر دا کار مکړي په زمانه سره اسلام قلیل یو سړی په مفتون په دین کې کافرانو باندې پر خو بهاو تکاوه یا به وجه یا به توا حتی کثر اسلام بدن د فتنه ختم شوه ولما رأى ابن عمر وجد سريع الموافقه تجي فيما يريد كفاره دي سړی ولې ابن عمر سره موافقه تجي فيما يريد باغه چې سړی د مراد کولا چې علي برضو وقال فما قولك في علي وعثمان قال ابن عمر ما قولي في علي وعثمان اما عثمان فكان الله قد عفا عنه فقال ابن طاهر عفوا بدنك الجليل پیغمبر د تر دوی د خطن وزمره او اشاره کړه تر وهذه ابنته منزل ابنته پیغمبر سره خوا کې کول یا منزل بنت او حبيب بنتي ایسو تراو دومره قریب سره دی تاسو نه معاف کوي ها مسائل د خوارج نو ها چې ته ولته علي ملکو او معاویه ملکو ها او به قال حضرت عمر بن يوسف قال حضرت قال محمد صلى الله عليه وسلم لقال المشركين وقال يقول عليه استاذ بہت بات ہے اور بلکہ جان کرے ہاں وقال الله يا النبي حبيب المؤمنين على الكتاب يكون معاشرا صالحا لا يحمل ويكون محمد يقول الذين كفروا كان قولا يفهم وفي ما حدث عليه عبد الله قال حدثنا رضي الله عنه عن عباس رضي الله عنه نزلت يوم معاشرا صالحا لا يحمل فقد عليهم ان يوم بدلت من التصديق شرب الدوس المطلب يوزي شبع على سيدنا عشان من هذين الآن سمع الله عنه وعلى آية وذلك سبحان الله تبارك وتعالى المؤمنين على شكاية يومين وعلى مشروع صالح على سبحانه وتعالى ابن شبرموي امر بالمعروف والنهي عن المنكر داسې چرته د دشمن تعداد یو په دوه مدار باندې فرض دی او که زیات شي بیا فرض نه دی دا راځي خان امر بالمعروف و خپل استطاعت مطابق سے ای کی تعداد شرط نه دي ها فقال انا صلى الله عليه وسلم دعاء يقول ولا معصب النبي قال هذا يعني عبد الله بن النبي وعلى عبد الله بن مبارك قال جرير محل صلاه الجبر وقضي على عشرة على جابر رضي الله عنه لما نزلت يوم معاشرة صالحا يا الذين ان شاء الله على الذين حين فرض عليهم لا يتروى عن العاشر فجاء تقول قال أنعم الله عنه على من المضاربة فيكون معاملة الثابتين من عليه. ابن عباس چې الله تخفیف لا ولا د شمیر چې به یې سل 200 نه تستی
نو صبر زموږ استقامت کم شو په قدر ما خفقان مخکې استقامت ډېر اوس استقامت کم شو شابه سورة العراق وليجا راس كل شيء أدخلته في شيء ولود داخلي دور وليجا ولود نو دا فضل کې دن دا فراس پروتي او شقه سفر دا وي والخبال فساد توي خبال مرتب لا تفتن ما زورنا مراكوا كان انا اقول يوما متقنا غير داخلي دور يجمعون يسرعون والمرتفقات بانونا يعني ارتفعت يا انقلبت بها الارض المكة في الفتاي المكة في واقعية المكة في الفتاي أهوام ألقاه في قوة فالجواك وبرضه هو مكان عميق سيده عدن خلط والجنة عدن عدنت بأذن أقمته معدن لكي يعني شبك شيء روحي معدن لسيدة ضرطة أبوي من بزينة تركيدو لسيدة ضرط أو خوالف خالف الذي خلفني فقعد بعد زمان مصفقور كيكين ومنه يخلقه بالغابرين حيث الباقي يجوز أن النسان لخالفون لكوما في الجهاد الذي أو كجمع مذكر وإن كان جمع الذكور كذا جمع مذكر شيء خوالف جمع مؤنث لها فواعل كجمع مذكر تصير دو جمع موجود نور الإسلام يوم فارق جمع خوالف راجع تبدل حالك جمع خوالف همیشه دا جمع مؤنث تا او الخيرات واحد وها خيرة فواضح بهتر وخذوا طويل يعني فوت طويل حسنة خيرة مرجون وآخرون مرجون مؤخرون شفاء غار طويل غار حد او جرف ما تجرب من السبول والأودية غار طويل چې دا نیمګړي شوي وي شکونه پکې پیدا شوي کمرې وطن وایي ورځي حایر طويل انهدام تحولت البير إيداء هدمت وانهارت مثله لأواهم حليب شفقا جكيري شفقا وفرحا فرحا يرتوي وقال الشاعر إذا ما قلت لقد دفعت ما زعيد أرحلها أو ذكي جاوات فريق خمان بشبكه في ذلك تأوه ما دعوها حتى الرجل الحزين لك الأمجد ذلك سين كي إبراهيم لأواهم فخذين يجدون في بيقول فأعطى من الله ورسول الذين عاهدوا من المشركين قال المباس هو أذن في عمر استهزاء يقولا أذن سمانا يصدق لحد تصديق شيء يتسوق خبرك يخاف تطهرهم بها وتزكيهم كلمة وسوايا تطهرها بهم وتزكيهم ونحوها كثير تزكيات تفاريد باطل زكاة ساعات تم إخلاص تمويل إخلاص وطاعت ما سفك پیدا کیا د ګناه نه پاکا لا يدون زکات لا يدون زکات معنا دی په لا اله الا الله کې ولې زکات سبب د پاکه د کفر او د شرک نه دی یذایدون معنا یشددون شبا ومن قال حدثنا الوليد قال حدثنا شعبة عن لسان قال حدثنا البراء رضي الله عنه او په احکاماتو کې د اخیرین آیت بلکې په موارثو کې هم ولا يقيم بالكلام واخر سوره كذا قال الله وهو يسير في الارض على عشر ما وعد الله وجل الله ولا امر بالكافرين في مسجد وفي قال حدثنا سعيد وقال حدثنا حدثني عليه قال حدثني وقال عن الشهاده وقال يقول عبد الرحمن رضي الله عنه ابو هريره چې ابو بکر ولګم په دغه حج کې کوم کړي امیر حج مقرر کړو په نام د هجرت او مؤذنینو کې چې څوک اعلان کوي فاعتبر يوم النحر داخل کې مقرر يوم النحر خلک ډیرو کې اعلانونه کوي په منا کې یو دا اعلان چې لا يحج بعد العام مشركون نبی عليه السلام برازي مشرک بني دين لا يسوق بالبيت عريانا قال حميد بن عبد الرحمن ثم ارض فرزيد بن نبي الاسلام علي بن ابي طالب فقال ناقع وعمله او المدينين بعض يستوي حكم مستمع الى الخبراء هذا الكلام ابو بكر مسؤول فصل سوره نازل شو ما علي جري تردو چې بل څو بل اعلانونه بل چې داخلين يا مني نه مني دلې ورکړ قال ابو فاذن معنا يوم النحر فاحل مناك فبراء السرى او څه لا يحج بعد العام مشرك ولا يتوب ببيت عريان قال عبد الله ادم اعلمه دور بسيشا قال يا ناس بكاثر مدد عهد بكاثر معهد كل اذا غير مدد عهد ولدا او بكاثر زمن سقط معهد صلح حديثا ضرور مياش تقول تمهلت ضرور مياش نفس راشي صلح او عهد او يا ودي تاوسر جات توفيدنا يا بجزيه قال ها اعلان الى ان رسولنا قلبها هذا ابو بكر حج اكبر انا چې هغه حج کې جمعه وانا خيو نو شابه دې حج اکبر په نسبت عمره دي ها خدای مې عادت کولې
خدای به معاجز کی خدای لخر ها هذا ما قاله به ملائكة عبد الله بن مسلم وعن ليس قال حدثني أبو بكر بن أبي شهاب قال وبيت عبد الرحمن قال رضي الله عنه قال عني وفي تلك الحديث في المؤمنين وعنه يمنعني وبما ببناء لا يحل أن لا يشرك ولا يجوز ببيت أولياء قال وجدت على النبي صلى الله عليه وسلم في حديث أبي طالب قال أو يؤمن ببراءته فقال ولا تعالى معنا عليم في أن الناس يوم أذن بيدشي أو آذن بيدشي أذن تأذينا خلق خبرك آذن يؤذن إيذانا ولا يعلم ولا يشرك ولا يجوز ببيت أولياء لا قول الذين عاملين المشركين وبما حدث أن يقول كأن حدث عن الشهادة عن عبد الرحمن أخبر رضي الله عنه أخبر أن الرسول معه في حديث الذي أمره رسول الله صلى الله عليه وسلم عليها هذا حديث وداع في اختلاف أو دي أبو بكر بعثه في رأسه شابته على عندنا على مشكلة يتم في بيته ويعرف أن أحمد يقول يوم أكبر من أجل أو بس وصحب أيوة حد يكبر بيدي فقال تعالى أيضا الكفر إنه على أسماء بما لا حدث محمود وبنى على حدث عيانا على حدث إجبار على حدث الوالد على حدث شمسون على حدث فقال الله يمكن أن قال هذه الآية إلا ثلاثة وهذا ولا تكن إلا أربعة فقال أعلم باقي أصحاب هذه آياتنا مگر درې کسان پاتې دي چې کوم چې په حق قاتل أئمة الكفر إنهم لا أيمان لهم شابه خبر راكوين لا ندري وما بال هؤلاء الذين ينقلون تاسواي چې دغري ينقلون بيوتنا چې زمين لاکه ورځي کندري جوړي سوري وباسي په کوټو کې سغلا کوي اعلاقنا زمونږه پټ سيزونه وإذا فساق دي أولئك الفساق أجل لم يبق منهم إلا أربعة ضرور کسان د دې آیت مستحق پاتې دي یو پکې وګړه دي لو شرب الماء البارده لما وجد برده د یخ یو بمس کې نو خدای پاک پیدا یو قهر غضب نازل کړی دی چې دا غي پاتې نه کوي اوس هغه نه دي لیکلي چې څوک دي هغه مسلمانان دي لیکلي دي پر محشد ذکر دي ښا ابو سفیان بن حرب ابو جهل بن هشام عتبه بن ربيعه او ابو سفیان دی بل څوک دي سهيل بن عمر ابو جهل لیکن دا ټیک نه دی ښا دا ټیک ځکه نه دی چې دا آیت په براءت وروسته نازل دی او عتبه او ابو جهل او دا خلق په بدر کې مرداران دا خلق کوم ځای کې مرداران دي بدر کې مردار نو بس الله ته پته راځي شو اشاره وکړي حدثه أنه قال حدثني أبو هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم يقول يقول رجل حدثني وكان شجاعا أو كنجي ما أجدها شبه بشكل بيبي حدثنا أبو بكر سعيد حدثنا جرير عن مسلم عن جد هذا قال على أبي بكر رضي الله عنه في ربتي قلت ما حدث بهذه الأمر قال كنا شيئا فقالوا والذين يحجون الله ورسول الله عن ذي الله ورسول الله أن قال وعلت مع هذه ما هذه إلا في عن الكتاب عن قول إن هذا فيه وفيه فقولي هذا الجو ممكن نازل شباب فقولي هذا زكاة نوافل وبال ما كنتم شباب وقال ابو شعبة بن سعيد قال حدثنا ابي عن زعان عن هشام قال ان خرج مع عبد الله رضي الله عنه فقال انا قبل ان تنزل الزكاة فلما وجد زعان الله صورة الاعوائل وقال قولي عدد الشهور صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه تو کہ مریضان ظفر سے اللہ شفا اللہ تعالی سے تو افاق بلیات و نفام اللہ علم کامل نافع زمودت نصیب عمل بالسنت نصیب چټونو کې چا دعاګانې وکړي الله دې ولا قبول باج عمر ګره سال د تویری خدای ما جوړ بیبي او ماشوم ما جوړ دعا کوي الله ډور بچي خا بل مرګري دې وعده اراده لري الله دې په خیر سره چا رښتینی الله دې صالح رښتې و یا ته دنیا او آخرت ته مو محضان پریشانی دې الله دې په خیر بدل برحمتک یا باران د پرم دوی چې الله تعالی رحمت مولانا صاحب دا تاسو غوښتي د بیسو نو دا څنګه